ئىستانبۇلدا ئۇيغۇر ئاكادېمىيەسى باشچىلىقى ۋە ھەمكارلاشقان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ ھەمكارلىقىدا ئۇيغۇرلار دۇچ كەلگەن ئىرقىي قىرغىنچىلىق ۋە مىللىي مەۋجۇتلۇق كۈرىشى ناملىق مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىن 17-، 18-سېنتەبىر كۈنلىرى ئىستانبۇلدىكى گىرىم پارك مېھمانخانىسىدا ئۆتكۈزۈلگەن بولۇپ، يىغىنغا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى، ئاكادېمىكلار، تۈركىيەدىكى سىياسىي پارتىيە تەمسىلچىلىرى قاتارلىقلار قاتناشتى. يىغىندا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرى ئاساسلىق كۈن تەرتىپ بولغان بولۇپ، ھەر قايسى سۆز قىلغۇچىلار بۇنىڭغا قارشى قىلىشقا تېگىشلىك خىزمەتلەر ھەققىدە مۇزاكىرە ئېلىپ بېرىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ بىر تېلېۋىزىيە پروگراممىسىدا، ئەگەر خىتاي ھۇجۇم قىلسا، ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ تەيۋەننى قوغدايدىغانلىقى توغرىسىدىكى سۆزلىرىگە خىتاي ئېتىراز بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن كۈندىلىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سۆز قىلىپ، بايدېننىڭ ئىسمىنى تىلغا ئالماستىن، دىپلوماتىك يوللار ئارقىلىق ۋاشىنگتونغا ئېتىراز بىلدۈرگەنلىكىنى ئېيتتى. ئىگىلىنىشىچە، قىرغىزىستان دۆلەت بىخەتەرلىك دۆلەت كومىتېتىنىڭ رەئىسى كامچىبېك تاسىيېۋ ۋە تاجىكىستان دۆلەت بىخەتەرلىك دۆلەت كومىتېتى رەئىسى سەيمومىن ياتىموف تاجىكىستاندا كۆرۈشكەن. يىغىندا 16-سېنتەبىر سائەت 16دە ئۇرۇش توختىتىش ئېلان قىلىنغاندىن كېيىن، ھەربىي قىسىملارنى چېكىندۈرۈش ۋە ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇش توغرىسىدا كېلىشىم ئىمزالانغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. توقۇنۇشتا ئىككى تەرەپتىن 100گە يېقىن ئادەم قازا قىلغان. ئېستونىيە، لاتۋىيە، لىتۋا ۋە پولشا ئورتاق قارار ئارقىلىق رۇسىيە پۇقرالىرىغا شەنگەن ۋىزىسى بېرىشنى توختاتتى. ياۋروپا ئىتتىپاقى ئالدىنقى ھەپتە 12-سېنتەبىردىن باشلاپ رۇسىيە بىلەن بولغان ۋىزا قولايلاشتۇرۇش كېلىشىمىنى ۋاقتىنچە توختىتىش توغرىسىدا قارار ماقۇللىغان ئىدى. ئارقىدىن تۆت دۆلەت بىرلەشمە باياناتىدا رۇسىيە پۇقرالىرىغا ۋىزا بېرىشنى پۈتۈنلەي توختىتىدىغانلىقىنى ئېلان قىلدى. نيۇ يورك ئەزەربەيجان ۋە ئەرمېنىيەنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرى بىلەن ئۈچ تەرەپلىمىلىك يىغىن ئاچقان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى توختىتىش كېرەكلىكىنى تەكىتلەپ، ئىككى مىنىستىرنى سېنتەبىرنىڭ ئاخىرىغىچە قايتا كۆرۈشۈشكە ئىلھاملاندۇردى.